السلام علیکم دوستو، میں محمد عمران، تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل سرائیکی بوائے۔ سنگت، اڄ بارش نے کرا ݙتی چس، تے میں آکھیا دوستاں کوں، اڄ ویوراں کوں انجوائے کرویندے ہیں۔ ہݨے ہݨے ہی بارش تھئی ہے تازی، حالی تہاݙے سامݨے پاݨی وغیرہ چلدا پئے۔ اے تساں ݙیہدے پئے بالکل، اے ݙیکھو ایں سائیڈ توں اے ہک بندہ کھڑے تھیا، پاݨی دے وچ ڈھاندا کھڑے جوان۔ اے پاݨی ݙیکھو تہاݙے سامݨے تازہ چلدا کھڑے۔ ایویں ہݨے بارش رکی ہے، حالی ہلکی ہلکی ہے سہی۔ ݙیکھ گھنو سئیں، تہاکوں کیسا لڳے۔ جتھاں جتھاں بارش ہے، کمنٹ کر تے لازمی ݙسیسو کیڑھی کیڑھی جگہ تے بارش ہے۔ اے سئیں سارا مال وغیرہ کھڑے تھیا۔ اساں ایکوں تھوڑا ٻدھ گھنوں، تلے ککراں دے آ ویندے پاݨی، او ککر تلے کہیں ٻدھیاں ہوئیاں ہن۔ بارش دی وجہ توں انہاں کوں اتھوں کھول تے سارا پاݨی ݙیکھ سڳدے تساں۔ ایں سائیڈ توں پاݨی ہے، ایں سائیڈ توں پاݨی ہے۔ اے سارا پاݨی ہے۔ ایں ڳئیں کول کھول تے ٻدھیاں اتھ۔ تے ول ایں سائیڈ تے آ ونڄو تے ایں سائیڈ تے سارا پاݨی ہے۔ اے ݙیکھو، اے سارا پاݨی پاݨی ہے۔ اللہ تعالیٰ دی طرفوں رحمت تھئی ہے۔ کافی گرمی، ہݨ گرمی وی ختم تھی ڳئی ہے، ٹھنڈی ٹھنڈی ہوا چلی کھڑی ہے، بڑا وی آئی پی موسم بݨیا کھڑے۔ جیڑھے جیڑھے بندے کول جیڑھے علاقے دے وچ بارش تھئی ہے، تساں کمنٹ کر تے لازمی ݙسیسو کتھاں کتھاں بارش تھئی ہے۔ ساݙے کول تاں بارش آ ڳئی ہے چنڳی بھلی۔